سدن دروازن ٹھہر تھاوان دم ہیتھ ذکرن روزت اذکارن آئی سن ژورن نورچ راہ پتھ کٹ گت کران پنن سیرن بان ہیتھ پھیران خاراتس پانے چھ متول پنن سیرن آئی سن ژورن نورچ راہ پانس نچھے پنن درگاہ ات نش محروم کرزن نہ کان عبدالکریمس تی ون فقیرن آئی سن ژورن نورچ راہ Thank you.